یہ دم الرقیہ جادو سے جکڑا ہوا جسم کھولنے کے لیے ریکارڈ کیا جا رہا ہے۔ اگر آپ اپنے دماغ، کندھوں یا پنڈلیوں میں درد محسوس کرتے ہیں، یا آپ کا پورا جسم تھکا تھکا سا رہتا ہے، سستی کاہلی چھائی رہتی ہے، کوئی کام کرنے کو دل نہیں چاہتا، تو آپ اس دم الرقیہ کو 11 دن تک دن میں 3 مرتبہ سنیں۔ اور اس کے ساتھ ساتھ ہم آگے ویڈیو میں آپ کو ایک عمل بتائیں گے۔ اللہ کی ذات پہ یقین اور توکل رکھتے ہوئے ساتھ میں وہ آپ عمل کیجئے گا، انشاءاللہ آپ کے جسم پہ جیسا بھی جادو ہوا، جتنا بھی سخت جادو ہوا، اللہ کے فضل و کرم کے ساتھ اور اس کلام کی برکت اور تاثیر سے ہر قسم کا جادو ٹوٹ جائے گا، ریزہ ریزہ ہو جائے گا، اور آپ کا پورا جسم جادو سے انشاءاللہ آزاد ہو جائے گا۔ بسم اللہ پڑھ کے آنکھیں بند کر لیں اور پوری توجہ کے ساتھ اس مکمل دم کو سنیں، اور دوران دم آپ کی جو بھی کیفیت ہو بعد میں کمنٹ سیکشن کے اندر اپنی کیفیت سے ضرور آگاہ کریں۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان لا الہ الا اللہ، اشہد ان محمد رسول اللہ، اشہد ان محمد رسول اللہ، حی علی الصلاة، حی علی الصلاة، حی علی الفلاح، حی علی الفلاح، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، عینا یشرب بها عباد اللہ یفجرونها تفجیرا، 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 عینا یشرب بها عباد اللہ یفجرونها تفجیرا، یفجرونها تفجیرا، یفجرونها تفجیرا۔ یا اللہ جیسا بھی جادو ان کے پورے جسم کے اندر موجود ہے، یا اللہ ہر قسم کے جادو کو توڑ دے، ریزہ ریزہ کر دے۔ یفجرونها تفجیرا، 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 یفجرونها تفجیرا،
عينا يشرب بها عباد الله يفجرونها تفجيرا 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 يفجرونها تفجيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء فطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا البحار فجرت وإذا البحار فجرت وإذا البحار فجرت إذا السماء فطرت जब आसमान फट जाएगा وإذا الكواكب انتثرت और जब सितारे बिखर जाएंगे وإذا البحار فجرت और जब समंदर फाड़ दिए जाएंगे إذا السماء فطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعثرت علمت نفس ما قدمت وأخرت يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون إن الأبرار لفي نعيم وإن الفجار لفي جحيم وإن الفجار لفي جحيم وإن الفجار لفي جحيم يصلونها يوم الدين وما هم عنها بغائبين وما أدراك ما يوم الدين ثم ما أدراك ما يوم الدين يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء فطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت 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 وإذا البحار فجرत. समंदरों को फाड़ देने वाले अल्लाह इनके जादू को फाड़ के रख दे. वइदल बिहारु फुज्जिरत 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 इदस समाउ फतरत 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 वइदल कवाकिबु انتثرت وإذا البحار فجرت وإذا البحار فجرت وإذا البحار فجرت. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت
إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت إذا السماء انشقت وأذنت لربها وحقت وإذا الأرض مدت وألقت ما فيها وتخلت وأذنت لربها وحقت يا أيها الإنسان إنك كادح إلى ربك كدحا فملاقيه فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا وأما من أوتي كتابه وراء ظهره فسوف يدعو ثبورا ويصلى سعيرا إنه كان في أهله مسرورا إنه ظن أن لن يحور بلى إن ربه كان به بصيرا فلا أقسم بالشفق والليل وما وسق والقمر إذا اتسق لتركبن طبقا عن طبق فما لهم لا يؤمنون وإذا قرئ عليهم القرآن لا يسجدون بل الذين كفروا يكذبون والله أعلم بما يوعون فبشرهم بعذاب أليم فبشرهم بعذاب أليم فبشرهم بعذاب أليم فبشرهم بعذاب أليم إلا الذين آمنوا وعملوا الصالحات لهم أجر غير ممنون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. إذا زلزلت الأرض زلزالها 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 إذا زلزلت الأرض زلزالها. اللهم زلزل العقد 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 اللهم فجر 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 العقد اللهم منسف العقد اللهم منسف العقد اللهم منسف العقد اللهم حرك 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 العقد اللهم حرقها اللهم حرقها اللهم حرقها اللهم حرقها اللهم حرقها. أعوذ بالله من الشيطان الرجيم.
وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر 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 فانفجرت منه 12 عينا فانفجرت منه 12 عينا فانفجرت منه 12 عينا فانفجرت منه 12 عينا فانفجرت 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 منه 12 عينا فانفجرت منه 12 عينا فانفجرت منه 12 عينا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم أبدل كل سحر في الدماغ اللهم أبدل كل سحر في الدماغ اللهم أبدل كل سحر في الدماغ اللهم أبدل كل سحر في العنق اللهم أبدل كل سحر في العنق اللهم أبدل كل سحر في العنق اللهم أبدل كل سحر في الصدر والقلب اللهم أبدل كل سحر في الصدر والقلب اللهم أبدل كل سحر في الصدر والقلب اللهم أبدل كل سحر في البطون والمعدة اللهم أبدل كل سحر في البطون والمعدة اللهم أبدل كل سحر في البطون والمعدة اللهم أبدل كل سحر في الرجلين اللهم أبدل كل سحر في الرجلين اللهم أبدل كل سحر في الرجلين اللهم أبدل كل سحر في اليدين اللهم أبدل كل سحر في اليدين اللهم أبدل كل سحر في اليدين اللهم أبدل كل سحر في القدم اللهم أبدل كل سحر في القدم اللهم أبدل كل سحر في القدم اللهم أبدل كل سحر في الجسد اللهم أبدل كل سحر في الجسد اللهم أبدل كل سحر في الجسد اللهم أبدل كل سحر في الجسد. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله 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 إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون. أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيكم وعافيكم. जितने भी ख़वातीन व हज़रात सुन रहे थे वो 11 दिन सुबह फजर के बाद, असर के बाद और इशा की नमाज के बाद कोशिश करें बावुज़ू हो के इस दम को सुने और इसके साथ साथ जैतून का तेल लें और उसके ऊपर 21 मरतबा सूरह फातिहा और 7 मरतबा आयतल कुर्सी और 3-3 मरतबा आखिरी तीनों कुल पढ़ के उस तेल को दम करें और रोज़ाना रात को सोते हुए अपनी पूरी बॉडी पर उसका मिसाज करके आप सोएं और सुबह उठ के आप शावर ले लें
کوشش کریں کہ بیری کے پتوں سے شاور لیں۔ پہلے ہم بیری کے پتوں کے متعلق کافی ویڈیوز میں بتا چکے ہیں۔ جن بھائیوں کو جن بہنوں کو نہیں پتا دوبارہ سے بتا دیتے ہیں۔ آپ نے بیری کے 21 پتے لینے ہیں اور ان کو ایک چٹو کے اندر کوٹ لیں یا گرینڈ کر لیں، پھر ایک دیج کے پانی کے اندر اس کو ابالیں، اتنا ابالیں کہ اس پانی کا کلر چینج ہو جائے، پھر اس کو ٹھنڈا کر کے چاہے چھان لیں، پھر اپنے سر سمیت اپنے پورے جسم پہ وہ پانی بہا لیں۔ 7 دن آپ نے لگاتار یہ غسل کرنا ہے اور روزانہ رات کو سوتے ہوئے زیتون کے تیل کی آپ نے مالش کر کے سونا ہے۔ انشاءاللہ العزیز صرف 11 دن آپ یہ عمل کر لیں باقاعدگی کے ساتھ، اللہ کی ذات پہ یقین اور توکل رکھتے ہوئے۔ انشاءاللہ العزیز وعدہ نہیں، دعویٰ نہیں، اللہ کے کلام پہ اور رب کی ذات پہ یقین ہے، جیسا بھی جادو ہوا بفضل اللہ تعالی ہر طرح کا جادو ٹوٹ جائے گا اور آپ کا پورا جسم انشاءاللہ جادو سے بالکل پاک اور صاف ہو جائے گا۔ اللہ تعالیٰ سے دعا گو ہوں کہ جتنے بھی میرے بھائی میری بہنیں سن رہے تھے، اللہ سب کو شفائے کاملہ عاجلہ عطا کرے۔ اللہ سب کو جادو، جنات، حاسدین کے حسد سے، نظر بد سے ہمیشہ اپنے حفظ و امان میں رکھے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آمین یا رب العالمین۔